more of their time doing other things, and that was to start to lend to developers, to start to lend to municipalities, to start to study better ways of construction, faster, cheaper construction, and so on. So where are things today? Today, not only does the Canadian Mortgage Housing Company not lend anymore, the banks do that, they're now only one of three insurers. So insurance companies have got involved in insuring mortgages. So the idea is the same. I might not, as a bank, lend you money to buy your car if I wasn't certain that you had insurance on it, that if you smash it up, at least you'll get your money to get it fixed and you'll still have your car. You won't go out and borrow money for a new car. So the idea is exactly the same there. So what does the Canadian Mortgage Housing Corporation do next? The next thing they started to do is they started to form, because all the banks are lending and the banks now seek financing, and the Canadian Mortgage Housing Corporation started to develop sukuks, national bonds that individuals could invest in to save, or institutions could invest in to save, and underlying the bond were all these packages of mortgages. But they weren't like the mortgages we've all heard about as a result of the financial crisis. No, these mortgages, A, when the person was lent to, he was qualified because he had to put down a large down payment. And B, the mortgages are insured. So actually, although Canada was affected by the financial crisis, a lot of it didn't affect Canada because we didn't have the big problem in real estate because our mortgages were properly insured and they were lent to people who could afford to repay. So today you've got a system where banks are happy to lend, insurance companies are happy to insure, the public and institutions invest in the refinancing of mortgage packages because they'll get repaid. So really, just in the interest of time, Canadian Mortgage Housing Corporation has done a lot more. I think a lot of the examples are relevant to Saudi Arabia. A lot of the speakers we heard today have other things relevant. And I think the lesson for all of us is to study these and take a little bit here, a little bit there. The solution is certainly out there. It's just a little bit of willpower to make it happen. Thank you very much. I've been informed that we are going to have to stop in about 6 minutes because the prince is coming, so we have time for just a few questions. I see one hand in the front. Have we got someone with a mic, please? Gentleman with the microphone. I see a gentleman right there in the front. At this point, whoever gets a microphone first wins. So I've got one hand up there. I've got one hand in the back. Right there. Question, please. Assalamu alaikum. Al-Muhandis Jamal Burhan, Udhu Hayat Al-Muhandisin. I can't hear you, sir. Al-Muhandis Jamal Burhan, Udhu Hayat Al-Muhandisin. I will talk in Arabic for Sheikh Saleh Kamil. السؤال للشيخ صالح كامل، أنا أثمن طرحك في موضوع الزكاة والرسوم على الأراضي البيضاء. طبعاً لو يعني قرر القرار مشيئة الله، أين ستصرف الرسوم الأراضي البيضاء؟ طبعاً قد لا يعرف البعض أن 75% من مباني جدة القديمة في جدة التاريخية كانت أوقاف. هناك أوقاف للحرمين، هناك أوقاف للمدارس، هناك أوقاف للأربطة الخيرية. نحن نطالب أن تصرف هذه الرسوم ليس في خزينة وزارة المالية، ولكن تخصص لمساكن الإيجار. اليوم مشكلة السكن في المملكة العربية السعودية ليست في التملك، هي في التملك وفي الإيجار. خلال الخمس سنوات الأخيرة ارتفعت الإيجارات إلى أكثر من 100%، وهذا الشيء غير موجود في أي مكان في العالم. اليوم قضية الإسكان هي قضية مسؤولية اجتماعية تحتاج تكاتف المجتمع بالكامل، قطاع خاص وجهات حكومية ومجتمعات مؤسسات المدني. اليوم الشركات الكبيرة، البنوك والشركات الكبرى، لم تصرف ولا 1% في المسؤولية الاجتماعية. نريد أن تخصص هذه المبالغ في المسؤولية الاجتماعية في عملية بناء مساكن للشباب في الإيجار وإعادة الأوقاف. يعني مدينة مكة المكرمة كانت مدينة الأوقاف، نفس الشيء بالنسبة لمدينة جدة. شكراً.
Question for you, sir. كما حدد الله سبحانه وتعالى المبالغ التي تحصل بها الزكاة والنسب حدد أيضا المصارف التي تصرف فيها الزكاة فآية الزكاة في سورة التوبة تضمنت 8 أوجه للصرف أولها الفقراء يمكن المبالغ التي تحصل من زكاة الأراضي أن تخصص لبناء مساكن للفقراء لكن لا يمكن أن توضع في الأوقاف الأوقاف صدقة جارية وليست زكاة واجبة الأوقاف من أراد أن يوقف صدقة جارية تنفع في قبره ويفضل العداد شغال في التواب يوقف من ماله أما الزكاة ما هي ماله الزكاة واجب ديني مفروض من الله سبحانه وتعالى ويقوم بجمعه ولي الأمر ويصرفه في أوجه الزكاة الموضحة في القرآن Question in the back there. السلام عليكم. الواقع الصوت. بالمناسبة أود أن أشكر المنظمين على الدعوة للشركات خاصة القطاع الخاص. أنا المهندس فيصل رشيدات شركة سابيل. لخدمات الهندسية شركة أردنية تمارس أعمالها في الجد في المملكة العربية السعودية الواقع كما أشار جميع المتحدثين بأن الشراكة بالذات في قطاع الإسكان مهمة جدا خاصة القطاع الخاص مع الحكومة كون القطاع الخاص هو يمكن الأقدر وعنده الكفاءة وهو القادر على تنفيذ مثل هذه المشاريع صحيح كنت أتمنى في منتدى بهذا الحجم أن تتاح الفرصة للشركات القطاع الخاص بأن يكون هناك آلية إن شاء الله أن تكون آلية من التواصل آلية للتواصل مع الشركات حتى تستطيع تقديم خدماتها فهذه صحيح أمنية على المنظمين وأكيد القطاع الخاص مثل ما تفضل جميع المتحدثين وإن تجربة بالأردن يعني بأن القطاع الخاص فعلا بالمشاريع الأخرانية أقام عدة مدن إسكانية كاملة متكاملة مثل ما بيحكوا من A to Z فتبادل الخبرات كما أجمع المشاركين مهم جدا في مثل هذه المؤتمرات تبادل الخبرات تبادل التجارب تغني أكيد عملية البناء وتسرع أيضا فيها وتنفذها على أكمل وجه فأمنيتي الصحيح أن يكون هناك آلية معينة خاصة من قبل أصحاب القرار عن حول إمكانيات هذه التواصل وعملية المشاركة عن تشجيع مشاركة القطاع الخاص لتنفيذ هذه المشاريع وشكرا Okay, thank you. Do we have any questions from the ladies' side? Because I have see a lady in the back there. Salam alaikum. Can we get her a microphone? Salam alaikum wa rahmatullah. Salam alaikum wa rahmatullah wa barakatuh. Wafa Abdurrahman Bana. أنا كنت أتمنى إني أسمع إنه الرهن العقاري يقرر إنه للأفراد. وإن أنا بإمكاني أني أقترض وإنه كمان ما يشترط فيها أني تحويل راتب يعني أكون موظفة يعني شكرا Is that a question? I'm not being cute here. سؤالي إنه أتمكن من أعمل الرهن العقاري لأبني منزلي مثلاً وإنه يكون لا يشترط فيه إنه أكون موظفة يعني أسدد اللي علي كل عام وما أكون إلا موظف شكراً Okay, the question is
Why is it a condition of employment in order to get a mortgage? Why can't I just qualify on the basis of my own income? And I, as an American, cannot answer for Saudi Arabia. I can tell you that in the US, it is an income certification. It is an income test. The issue is whether your income is consistent, whether it will last over the period of time of the loan. But if that's the case, it will not be explicitly tied to a particular job. It will not be explicitly tied to a particular employer. It will be tied to a condition of individual, yes, current income and current status. We have run just a little past our time, and I believe that the prince, the governor of Macau, will be joining us in just a moment. So I thank you all for the audience for staying all throughout the day. Please thank our final panel, including Sheikh Salah. إذن كانت تلك الجلسة المخصصة للحديث عن تمكين المبادرات والحلول المبتكرة للقطاع الخاص في مجال تمويل الإسكان. شكرا للسيد سميث وللسادة المشاركين في هذه الجلسة. السيدات والسادة، بعد قليل ستبدأ الجلسة الحوارية بين صاحب السمو الملكية الأمير خالد الفيصل أمير منطقة مكة المكرمة ومجموعة من الشباب المتميزين، وذلك في تمام الساعة 4:30 تحديدا. الآن استراحة قصيرة، نعود بعدها لاستكمال جلسات منتدى جدة الاقتصادي. مزيد من الحوار المباشر بعد الفاصل. منتدى جدة الاقتصادي 2013 يأتيكم برعاية شارك وكن شاهدا على الرؤية المستقبلية للإسكان. منتدى جدة الاقتصادي بعنوان الإسكان والنمو السكاني من 4 إلى 6 جمادى الأول الموافق 16 إلى 18 من مارس، فقط وحصريا على قناة ديوان. أحاول استخدم نظم متعددة جدا وأعطي فرص للمستثمرين المحليين الدخول فيها، لأن هذا بيساعد على عملية التسريع من حل الأزمة. الدعم الحكومي من الحكومة للمواطنين، يعني أكيد يعني إذا كان في دعم حكومي، سواء إذا كان كقروض أو منح إسكانية، بيوت أو ما شابه، يعني بحيث أن كل مواطن يعني يأخذ حقه من الحكومة نفسها. والله هو أنا بفضل إنه يكون نظم الحياة تتغير وتتطور إن شاء الله، وشوي شوي عم يدخل نظام السمارت لكل شيء في حياتنا، التقنية عامة تشمل كل حياتنا. توفير الأراضي، يعني المفروض الدولة تفسح الأراضي وتحجز أراضي ضخمة كبيرة في كل منطقة في المملكة عشان تبدأ مشاريع الإسكان. التكلفة أقل المساكن، لأن الآن المساكن ارتفاع في الأسعار، ارتفاع كثير، بحيث الموظف الحكومي العادي لا يستطيع أن يجمع هذا المبلغ يمكن لمدة 20 سنة، أما يعني قدام لا يستطيع أن يجمع هذا المبلغ، لذلك التكلفة عالية، أيضا الإيجارات عالية. يعني الواحد يتمنى أنه يسكن في سكن يعيش برفاهية ويستانس هو وأهله في هذا السكن. منتدى جدة الاقتصادي 2013 يأتيكم برعاية تابعونا الآن تغطية حية ومباشرة لمنتدى جدة الاقتصادي 2013.
عودة لكم من جديد مشاهدينا مشاهدين قناة ديوان في البث الحي المباشر لآخر يوم من فعاليات منتدى جدة الاقتصادي لعام 2013، في انتظار أن تبدأ جلسة صاحب السمو الأمير خالد الفيصل في حوار مفتوح مع الشباب، الاستماع إلى مبادراتهم في مجال الإسكان والنمو الإسكاني. إلى هذا الحين نايف راح نشوف جولة معك على تويتر ومفاعلات وتفاعل الشباب في الموضوع. فعلا ريهام، الموجود الحين على تويتر هو عبارة عن يعني ما أعرف، في ناس بتنتقد نقد بناء وفي ناس يكون عندهم غضب شديد، يعني في كلام ممكن ما نقدر نقوله على التلفزيون يعني لازال المشاهدين، وما أعتقد أنه يليق أنه إحنا نتكلم على منتدى جدة الاقتصادي بهذا الشكل. إذا كان عندنا انتقادات فيجب أن تكون انتقادات واضحة وصريحة، أنا عندي مشكلة معاك عشان أنت سويت كذا، بس ما أقدر أطالع في الأمور في التقديم والتحضير والشاي والقهوة، يعني إحنا أرقى من كذا. غير أنه في نقد ثاني هو بيكون ستريت فور، يعني بيكون للمشاهد أو لشخص معين، بس ممكن استخدام الألفاظ ما بيكون صحيح. صالح كامل في تويتر بيقول الإحصائيات تثبت أن 60% من السعوديين يمتلكون مساكن. كمان نايف في من المشاركات على تويتر من أيمن جمال مثلا بيقول إنه هل في أحد من اللي تكلموا ساكن بالإيجار أو بالتقسيط، يعني هو يقصد إنه يمكن المصداقية مفقودة. هذا اللي تكلمنا عنه إنه في صورة نمطية معروفة عن المتحدثين، عن الفعاليات الرسمية، عن المنتديات والمؤتمرات، إنها هي مجرد كلام، إنها هي مجرد تنظير، إنها هي تفتقد للمصداقية والواقع. لكن نايف يمكن أنت اللي قلت لي أمس عملت لقاء مع دكتور صادق تقريبا، نعم. قال إنه أنا دكتور جامعة إلى الآن لا أملك سكن، هذه يعني بحد ذاتها مشكلة. إذا كان دكتور جامعة هذا بدينا الأمل إحنا الشباب اللي داخلين على الزواج إيش حنسوي؟ هذا أكبر دليل إنه مش كل اللي بيجي يعني عنده هو حالة من الرفاهية وبيمتلك سكن خاص وكذا، فكل المطلوب إنه إحنا نكون شوية رؤوفين، إنه زي ما تفضلت وقلت نايف إنه نبعد عن النظرة السلبية. الفترة الجاية تحتاج تكاتف من الشباب ومن أصحاب القرار ومن الإعلاميين ومن كل الجهات، نحتاج نتكاتف عشان الفترة الجاية تكون أفضل، عشان الخدمات تحتاج فعلا صوت شبابي، تحتاج إنجاز، تحتاج قرار من الوزارات ومن أصحاب انتقد. القرار وننتقد النقد البناء، لأنه من غير النقد أنا ما حقدر أوصل لشيء. من غير نقد إذا لقيت شخص قاعد يصفق لي طول الوقت حعرف أنه أنا في الطريقة السليم، في الطريقة الصحيح، بس لما أحد ينتقدني هذا معناه أنه هو يقومني على الشيء الصحيح، وهذا هو المطلوب. يعني الأخوان اللي ينتقدوا يجب أن تتقبلها بصدر رحب إذا كان النقد بناء، والأخوان اللي قاعدين ينتقدوا النقد البناء زي ما أنتوا استمروا. في هنا ناس يتكلموا على، في ناس كانوا معارضين لفكرة أنه أنا أجيب ناس خبراء أجانب يتكلموا في موضوع منتدى جدة الاقتصادي وعن خبرتهم، لازم أنا أبدأ عندما انتهى الآخرون من الأشياء الموجودة. فعندنا مثلا مثال على تجربة سنغافورة، يقولوا 92% من شعب سنغافورة يملك سكن، 95% راضين عن الإسكان الحكومي. هذه مشكلة السكن في سنغافورة، لا يوجد لدينا، نركز هنا شباب، في سنغافورة لا يوجد لدينا من يتسكع في الشوارع بلا عمل بلا حياة. هذه كلمة قالها لي تشان. إذا ما في عمل ما حيكون في سكن، يعني إذا أنا لم أعمل ما حقدر أوفر ثمن سكن كويس، وفي نفس الوقت حكون عاطل عن العمل. فالمنظومة كلها تحس أنه هي ملعبك شوية، يعني لازم سكن، لازم مشكلة أراضي تنحل عشان يكون عندي مدن ذكية ويكون عندي أراضي ويكون عندي إسكان كامل لكل الناس، لازم شركات تطوير ياخذوا الأراضي هذه اللي منحتها الدولة للناس، بس هي قاعدة الناس هو دحين بيستنى كيف سعرها يطلع فوق عشان يبدأ يبيعها. هنا الاستفادة خاصة، الدولة ما ادتك هي عشان انت تستفيد يا مستثمر، الدولة ادتك هي عشان تفيد المجتمع وتستفيد انت في الأول والأخير، يعني انت كده كده مستفيد ولكن بطريقة غير أنانية. صحيح نايف. كمان من المشاركات على تويتر للحسن محمد الشيباني بيقول عجبني استشهاد الوزيرة التونسية بالحديث النبوي الشريف عن السكن المريح في مستهل كلمتها. يعني حقيقي كلمة الوزيرة التونسية أنا سمعت خلال الاستراحة ناس كثير بيثنوا عليها وبيقولوا أنها كانت مفيدة وعملية.
يمكن كمان تعليق على الصورة اللي بتشوفيها بتشوفوها مشاهدينا خلفنا مباشرة في انتظار وصول سمو الأمير خالد الفيصل وبدء الجلسة الخاصة بالحوار مع سموه ومع الشباب في مبادرات في إنجازات سيتم مناقشتها مع الشباب. طبعا ننوه أنه شباب تشمل كلمة يعني كلمة شاملة لشباب وفتيات، راح يكون في مشاركة لأكثر من فتاة في هذه المبادرات الشبابية. كل الحلول مقبولة لحل أزمة الإسكان إلا الحلول التي تمس محتكري الأراضي، نركز في الكلمة هذه وأنا نفسي حسوي لها ريتويت. وصل معنا في الاستديو ضيفنا الكريم الأستاذ سعيد الشيخ، اهلا وسهلا بك. مساء الخير. طبعا البنك الاهلي ما شاء الله له حضور مميز في كل الفعاليات في كل المنتديات الرسميه المحليه. حابين نسال حضرتك بدايه عن دوركم يعني في هذه المنتديات في هذه المحافل الرسميه، كيف بيتشكل؟ طبعا يعني هذا الدور الحقيقه ينبع من شعورنا بمسؤوليتنا تجاه المجتمع الذي نعيش فيه، يعني هناك مسؤولية اجتماعية مترتبة علينا، وبالذات فيما يتعلق بجانب المؤتمرات سواء كانت المؤتمرات المحلية أو الإقليمية، أننا نساهم في الفكر الاقتصادي في الفكر المالي، ونعتقد من خلال مساهمتنا مباشرة سواء من خلال الرعاية أو من خلال التحدث في المؤتمرات أن نعطي رؤيتنا عن التطورات الاقتصادية المحلية الإقليمية، مثل ما هو الآن في موضوع مهم موضوع الإسكان، وبالتالي مساهمتنا تأتي في أهمية هذا بموضوع الإسكان، ودورنا أيضا بإعطاء رؤيتنا فيما يتعلق بالإسكان كوننا أيضا بنك يمول هذا القطاع مثلنا مثل البنوك الأخرى التي تساهم في تمويل قطاع الإسكان للأفراد. طيب أستاذ سعيد، دحين الآن كان اليوم معايا شركة كنان. شركة كنان هي عبارة عن شركة بتسوي حي مفتوح للناس بيكون فيه جميع الاحتياجات أو أشبه شيء بسيط بالمدينة الذكية، تتراوح من 280 متر إلى وانت طالع. ال 280 متر هذه تكلفتها بتكون على المواطن 950 ألف. ابغى من طال عمرك رقم، وابغى اعرف قديش اقدر اسددها انا كشاب دحين عشان اسكن في مكان مريح في بيت فيلا صغيره 280 متر. طبعا بدايه لا استطيع ان اعطيك رقما الان، يعني هذه تتم من خلال احتسابات معينه تعتمد على يعني المسكن ودخل الفرد وفتره السداد، هل هي 15 سنة 20 سنة 25 سنة، عمر الشخص المتقدم بطلب يعني هذا التمويل، إذا كانت هناك دفعة مقدمة أن لم تكن، كل هذه الأمور تؤثر في عملية احتساب الكلفة. ولكن مغزى السؤال حتكون ميسرة أو لا؟ لا يعني طبعا لما نتكلم عن تمويل المساكن نتكلم عن قضية تجارية، يعني هي الآن البنوك لها اهتمامات صحيح في الجانب الاجتماعي وخدمة المجتمع، ولكن في ذات الوقت تقدم خدمة هي أيضا تجارية، فتمويل المساكن يعني يحكمه سوق وتنافس، هناك بنوك موجودة في السوق وتتنافس البنوك فيما بينها على استقطاب الأفراد، وبالتالي أسعار أو كلفة التمويل قد تنخفض مع المنافسين الموجودين في السوق. الأنظمة التي أقرت من المقام السامي نهاية العام الماضي، أنظمة الرهن العقاري، تمويل العقاري، تأجير التمويلي، مراقبة شركات التمويل، الرهن العقاري، نظام التنفيذ، هذه الأنظمة سوف توفر أماناً وضماناً لكلا الطرفين في العملية التجارية سواء فيما يتعلق بالنسبة للفرد أو بالنسبة للجهة الممولة. هذه الأمور إذا ما توفرت وبدأ التطبيق فيها سوف تجعل من الكلفة تتجه إلى الانخفاض، دخول منافسين، وجود أنظمة تحمي مصالح الطرفين وتحقق عدالة بالنسبة للطرفين، ومن مراجعتي الخاصة
للوائح التنفيذية التي أصدرتها مؤسسة النقد لنظام التمويل التأجيري والتمويل العقاري ومراقبة شركات التمويل، وجدت حرص شديد على تحقيق توازن كبير ما بين مصالح الجهات الممولة ومصالح الأفراد الذين يرغبون في تمويل المساكن، بالإضافة إلى اشتراطات كبيرة على الجهات الممولة في مسألة الشفافية والإفصاح، أن يعلن للمقترض العميل تفاصيل هذه العملية حتى لا يفاجأ بأمر لا يعرف. وهناك اشتراطات يطلب من جهات التمويل توضيحها، بالإضافة أنها المؤسسة النقد تطلب بيانات وتفاصيل عن حجم المحفظة، عن طبيعة التكاليف التي تحملها للمواطن، سواء كلفة الدفع المؤجل أو رسوم أو تأمين على هذا المسكن. فإذا وجدت الأنظمة ووجدت المنافسة سوف تتجه الكلفة إلى الانخفاض. سعود، كونك عضو في مجلس الشورى وكبير الاقتصاديين في البنك الأهلي، في يعني صوت يرتفع ويقول إنه الأراضي البيضاء هي أكبر مشكلة تواجه السكن بشكل عام، وتساهم في رفع أسعار باقي المساحات المتاحة للشعب. رأيك في هذا القول؟ نعم، لا شك إن وجود أراضي بيضاء داخل النطاق العمراني محجوزة لا تحرك ولا تباع وتحيط بها الخدمات من مياه ومجاري وكهرباء، يجعل المناطق المتاحة للتداول ما بين المواطنين محدودة، خصوصا أن هذه المساحات أو هذه الأراضي البيضاء مساحتها كبيرة في أوساط المدن، سواء في مدينة جدة أو في مدينة الرياض أو باقي بعض المدن، ولكن تتركز الحقيقة في المدن الرئيسية مثل الرياض وجدة. اليوم استمعنا للشيخ صالح عندما ذكر في خلال الجلسة الأخيرة أنه هذه الأراضي البيضاء هي من عروض البيع، وبالتالي يعني من وجهة نظره إذا ما طبقت عليها الزكاة السنوية سوف تدفع هؤلاء أصحاب الأراضي يعني حتى لا يتحملوا استمرار الزكاة عليهم سنة بعد سنة إلى بيعها، وبالتالي يصبح المعروض من الأراضي يكون هناك معروضا أكبر من الأراضي، مما يؤدي في نهاية المطاف ربما إلى خفض كلفة الأرض. اليوم أحد التحديات التي تواجه قطاع الإسكان حقيقة هي كلفة الأرض. كلفة الأرض تشكل في المدن الرئيسية مثل جدة والرياض قرابة 50% من كلفة البيت، وبالتالي البيت الذي سعره 1.5 مليون ربما سعر الأرض 750,000. فلو انخفضت كلفة الأرض إلى أقل من ذلك أصبح متاحا للفرد أن يتحمل كلفة هذا المنزل. إذا قامت الدولة بتوفير مناطق مخططة موفر فيها الخدمات للمواطنين، بالتأكيد سوف تنخفض كلفة المساكن في المملكة. هذا يعني كلفة الأرض لا شك أنها تشكل تحدي كبير أمام توفير السكن في المملكة. طيب سيد سعود، بالنسبة يعني سمعنا مؤخرا أنه مدينة تركيا أو دولة تركيا فتحت الباب للاستثمار من دول الخليج في تملك الأراضي أو تملك العمارات أو العقار بشكل عام، هل سنشهد في المستقبل شيء مشابه من هذا القبيل في المملكة العربية السعودية برأيك؟ النظام يسمح للتملك، يعني هناك نظام يسمح لتملك الغير سعوديين باستثناء المدن المقدسة مدينة مكة ومدينة المدينة المنورة، أما بقية المدن قد يكون هناك عراقيل الحقيقة الآن في التطبيق ولم يتاح كما هو يجب من خلال توفير أو إمكانية الغير سعوديين للتملك، ولكن يعني نأمل أن يتاح هذا الأمر ويصبح ميسرا كما هو في دول أخرى.
كما نشاهد في الصورة الآن وصول صاحب السمو الأمير خالد الفيصل أمير منطقة مكة المكرمة، وبالتالي بعد قليل ستبدأ جلسة الحوار المفتوح بينه وبين الشباب، بالتأكيد سنستمع إليها في النقل المباشر لهذه الجلسة، ثم نعود من جديد ونحاول أن نحظى بمقابلة لسمو الأمير ونسأل عن رأيه فيما دار في النقاش ويعني بشكل عام لأهم المبادرات وأهم الأمور. نشكر وجودك معنا سيد سعود شيخ كبير اقتصاديين البنك الأهلي التجاري، شكرا لوجودك معنا. شكرا لك. شكرا لك. لقصور الوقت ولا كنا كان عندنا أسئلة كثير محضرينها، بس إن شاء الله في المرة السابقة بإذن الله. أنا أقول تكويني تشويني. يعطيك ألف عافية. الله يعطيك العافية سيدي. نايف مجهز أسئلة لسمو الأمير؟ طبعاً أنا ماني مجهز أسئلة بصراحة، زي ما أنا غشيت منك زي ما أنت سويتي، سألت الناس في تويتر وسبت الناس تقول إيش هي الأسئلة. الناس على تويتر مهم جداً عندنا. إن شاء الله بإذن الله يكون هناك في نتائج من هذه الجلسة، وأنا متأكد مليون في المئة، لأنه الأمير خالد الفيصل معروف عنه الروح الشبابية، وراح يسمع الكلام من نفس الروح المقابلة اللي هي روح الشباب السعودي. أكيد اللي راح بإذن الله بإذن الله بإذن الله يطلع حل لمشكلة الإسكان، ليست على الجانب المحلي ولكن على الجانب العالمي. ننتقل للجلسة مباشرة مشاهدينا ونستمع لجلسة الحوار المفتوح بين صاحب السمو الأمير خالد الفيصل وبين الشباب، ومن بعدها نستكمل لقاءاتنا. صاحب سمو الملكي الأمير خالد الفيصل أمير منطقة مكة المكرمة، السيدات والسادة، أهلا بكم إلى الجلسة الختامية لمنتدى جدة الاقتصادي لهذا العام. هذه الجلسة كالعادة جلسة مخصصة للنقاش والحوار بين الأمير خالد ومجموعة من الشباب المتميزين. اسمحوا لي بداية أن أعطي الكلمة للشيخ صالح كامل رئيس مجلس إدارة الغرفة التجارية والصناعية بجدة. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي بفضله تتم الصالحات، وأصلي وأسلم على سيد الكائنات سيدنا محمد وآله وصحبه وسلم. صاحب السمو الملكي أمير الإبداع، أمير التميز، أمير الوفاء، أمير منطقة مكة المكرمة الأمير خالد الفيصل، أصحاب السمو، أصحاب المعالي، أيها السيدات والسادة، أرحب باسمكم جميعاً بصاحب السمو الملكي الأمير خالد الفيصل الذي عودنا أن يشملنا برعايته في افتتاح المنتدى وفي الجلسة الختامية في حوار مع أبنائه الشباب، وشكراً له على أنه يواصل هذه العادة الكريمة معنا. والشكر مضاعف في هذا اليوم المميز الذي أعلنت أمارة منطقة مكة المكرمة قبل قليل على موقعها ولوسائل الإعلام أنها منحت جائزة مكة للتميز الاقتصادي لمنتدى جدة الاقتصادي فلقد توجتم يا صاحب السمو جهود إخوانكم أعضاء مجلس الإدارة وأبنائكم وبناتكم العاملات في المنتدى
بهذه المكرمة التي تعجز ألسنتنا عن شكركم عليها، وأن تجيء مع ختام المنتدى فهي لمسة من أمير الإنسانية الذي يعرف كيف يلمس المشاعر، إن لم يكن بشعره فبجوائزه. شكراً لكم صاحب السمو، وأدعوكم إلى بدء الجلسة التي تخصصوها في كل عام لأبنائكم الشباب، جزاكم الله خير. اسمحوا لي الآن أن أرحب بالسيد فهد أبو النصر الرئيس التنفيذي لمجموعة الأغر الراعي الرسمي لهذه الجلسة. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. صاحب السمو الملكي الأمير خالد الفيصل أمير منطقة مكة المكرمة، أصحاب السمو، أصحاب المعالي، أصحاب السعادة، الحضور الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. مجموعة الأغر كحاوية فكرية غير ربحية مستقلة تقوم بتزويد صناع القرار في المملكة العربية السعودية بخيارات ومبادرات استراتيجية تساهم في تحول الاقتصاد والمجتمع في المملكة إلى اقتصاد ومجتمع قائمين على المعرفة. وإيماناً منا في مجموعة الأغر بجدية الشباب وعملهم الاحترافي واستعدادهم لدعم مسيرة التنمية في المملكة، أطلقت مجموعة الأغر مبادرة الحاوية الفكرية للشباب منذ عام 2011 تحت شعار شباب اليوم قادة الغد، وكان هدفها بناء قنوات تواصل وتبادل معرفي بين الشباب وصناع القرار في المملكة، وأيضاً تمكين الشباب من التفكير بطريقة استراتيجية لمناقشة الأمور والقضايا المحورية للمساهمة في الوصول إلى المجتمع المعرفي. إن محور جلستنا اليوم هم شبابنا الذين أثبتوا جدارتهم وإتقانهم للعمل التنموي المنطلق من حماسهم وانتمائهم الوطني، ويمثلون أحد محركات النهضة المعرفية، فتحية لهم على ما يبذلوه من جهود لتنمية هذا البلد العزيز. إن جلستنا اليوم هي جلسة يطرح فيها الشباب ليس فقط ما يروه من تحديات، ولكن أيضاً سبل التغلب عليها وبعض الحلول التي قد تؤخذ في الاعتبار. ويشرفنا بحضور هذه الجلسة ومشاركة الشباب صاحب السمو الملكي الأمير خالد الفيصل، والذي كان له سبق المبادرة في الاستماع للشباب والأخذ بآرائهم منذ أن تولى رعاية الشباب في عام 1687، وأيضاً من خلال ما شكل في إمارة منطقة مكة المكرمة من مبادرات تساهم في دعم الشباب مثل مجلس شباب مكة للتنمية وملتقى شباب مكة. وإيماناً منا في مجموعة الأغر بدور الشباب، فقد قررنا أن تدار هذه الجلسة من قبل أحدهم، فترككم الآن مع الأخ عبد العزيز طربزوني أحد شباب مجموعة الأغر، والسلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. أهلا وسهلا بكم جميعا في الجلسة الختامية لمنتدى جدة الاقتصادي، والتي حرص سمو الأمير خالد الفيصل أمير منطقة مكة المكرمة على أن يجعل منها منصة لحواره المستمر مع الشباب السعودي، فلك منا يا سمو الأمير جزيل الشكر والتقدير. أيها الأخوة، قبل أن نبدأ نبغى نقول لكم كيف حيكون سير عمل الجلسة. هناك ثمان شباب وشابات، كل منهم لديه حل مبتكر يمضي بعد يعني طرح المشاكل والنقد إلى الحلول الواقعية. سيعرضون هذا الحل أمام سمو الأمير، وبعد كل مبادرة سيقوم الأمير خالد الفيصل بإعطاء مرئيات ومقترحات وتوجيهات للشباب. بعد الانتهاء من الثمان عروض سيكون هناك حوار مع الأمير خالد الفيصل يشارك فيه 50 شاب وشابة تم استدعاؤهم من قبل مجموعة الأغر، وزعت عليهم استبيانات للمشاركة بمبادرات في قضية الإسكان،
وبما أنها جلسة شباب سنتحيز لفقط إعطاء المجال للشباب والشابات في إبداء ملاحظاتهم للأمير خالد الفيصل. فبعد هذا أطلب من سمو الأمير خالد الفيصل التوجه إلى المنصة للبدء في فعاليات الجلسة. طبعاً أحب التنويه بأنه اللقاء مع سمو الأمير خالد الفيصل هو أولى لقاءات مجموعة الأغرف الحاوية الفكرية للشباب، والتي ستستمر لمدة 6 شهور في لقاءات مع المسؤولين عن الإسكان في المنطقة وفي المملكة العربية السعودية. إذا سمح لي سمو الأمير، نبدأ بالمتحدث الأول يوسف نجيب البسام، والذي سيتحدث عن المناطق العشوائية. بسم الله، والصلاة والسلام على رسول الله. قال تعالى في سورة الإسراء: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد كرمنا بني آدم وحملناهم في البر والبحر ورزقناهم من الطيبات وفضلناهم على كثير ممن خلقنا تفضيلا. الميكروفون الصوت. قال تعالى في سورة الإسراء: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد كرمنا بني آدم وحملناهم في البر والبحر ورزقناهم من الطيبات وفضلناهم على كثير ممن خلقنا تفضيلا. صدق الله العظيم. سأتكلم اليوم عن موضوع مهم جدا، وهو موضوع تطوير العشوائيات. سنطرح بعض التوصيات التي خرجنا بها من بعد الزيارة ودراسة التجربة البرازيلية في تطوير المناطق العشوائية. المناطق العشوائية في كل من المملكة العربية السعودية والبرازيل تلتقي في نقاط تشابه كثيرة، أولها التكوين المعماري وأشكال الأبنية والأسلوب المعيشي وأسلوب الحياة، كما أن هناك نقاط اختلاف كثيرة، نقاط تشابه كثيرة بين العشوائيات في المملكة العربية السعودية والبرازيل. أولها اقتصادياً، حيث لا يوجد دخلاً ثابتاً لسكان هذه المناطق، ولا توجد وثائق رسمية تثبت ملكيتهم لهذه المساكن. ثانياً اجتماعياً، بحيث تنعدم المرافق الصحية والتعليمية في هذه المناطق. وثالثاً أمنياً، وهنا يوجد اختلاف، بحيث معظم ساكني المناطق العشوائية في المملكة العربية السعودية لا يملكون الجنسية، أما في البرازيل على عكس ذلك. ويلتقون أيضاً في البنية التحتية، بحيث معظم المباني في هذه المناطق متهالكة وبها أزقة وشوارع ضيقة، والمباني معرضة للخطر والفيضانات. أسمع كلامه. لو سمحت، لأن ترى ما أسمع. يوسف ترى الصوت عندنا السماعات ما توصل، فلو في سماعات يا إخوان.